علي امير فرمائي ٿو منهنجي اديب اولاد ڪٿي آ؟ علي جا اديب فرزند قطار ۾ ٿي ويٺا. علي فرمائي ٿو حسين ڪٿي؟ دعا گهرو ڇل ڪوئي پرديس ۾ يتيم نه ٿئي. ڪربلا جو غريب قدم کڻندو حسين امير جي ڀرسان بيٺو. بابا حڪم. علي فرمائي ٿو حسين منهنجون ڌيئر ڪٿي آهن؟ پيرن واري پاسي کان آواز ٿو اچي بابا مان رقيه موجود. مٿن واري پاسي کان آواز ٿو اچي بابا مان ڪلثوم حاضر آن. علي فرمائي ٿو سڀئي آهن، زينب ڌيءَ ڪٿي آ؟ بابا سامهون حجري ۾ روئي ٿي. علي فرمائي ٿو وٺي چئيس اڄ ته زينب کي ڏسان، زينب مون کي به ڏسي. حسين قريب اچي فرمائي ٿو زينب ڀيڻ هليا بابو ياد ٿو ڪرئي. اهو جملو آهي جنهن جي خاطر توکي زحمت ڏنا. ضرب کان بعد پهريون ٽائيم آ جو زينب اڇگارون ڏئي رني. حسين فرمائي ٿو ڀيڻ مان لک دفعا پڙهان. ضرب کان بعد پهريون ٽائيم آ جو زينب اڇگارون ڏئي رني. حسين فرمائي ٿو مان جي ڄائي روئين ڇو ٿي؟ روئي چئي ٿي ڀاءُ روئان ٿي اڄ اما زهرا زنده هجي ها. زينب ڀيڻ ڇو روئي چئي ٿي اها آڏو بيهي ها ته مان بابي سان ڳالهايان. حسين فرمائي ٿو ڀيڻ گهٻرائي نه، مان جو حاضر آن. اڳ ۾ حسين پويان زينب. منهنجو امام ستو پيو. حسين تي نظر پيس، اکيون کولي پڇي ٿو حسين زينب نه آئي؟ بابا منهنجي پويان بيٺي آ. علي فرمائي ٿو حسن پٽ سهارو ڏي ته مان زينب سان ڳالهايان. او سيدا امتي او حسن امير سهارو ڏنو. علي فرمائي ٿو حسين هڪ دفعو پري ٿي زينب جو بيهڻ ته ڏسان. ازادارو جي اڄ علي ديد ڪئي ڏٺئي زينب جي گردن جهڪيل آ، اکيون ائين ٿيون وسن جيئن سانوڻ جا بدل وسندا آهن. منهنجو امام هٿ وڌائي چئي ٿو آ پرديس ۾ يتيم ٿيڻ واري ٿي بابي سان ڳالهائي ها، مان جي خواهش آ ته تو سان ڳالهايان. زينب قدم کڻندي آئي، جڏهن مهل ويجهو آئي پيءُ ۽ ڌيءُ پاڻ ۾ ڳالهائيندا رهيا. اڌ رات جو ٽائيم ٿيو، اڌ رات. ڪڏهن ڪڏهن علي امير گردن هلائي روئي چوي آ سڏجان گهٻرائي نه. زينب فرمايا بابا اڳيون بدمعاش هوندا منهنجي لڄ رک. خبر ته ڪائي نه هئي نه ته علي ڇا چيو، زينب ڇا پئي چئي. سجاد فرمائي ٿو ان راز جي خبر شام جي بازار ۾ پئي. جيڪو چئيس پئي ته اچجان، علي فرمائي پيو سڏ ڪجان. ان راز جي خبر شام جي بازار ۾ پئي. جڏهن بدمعاش وڌيا زهرا جي ڌيءُ هڪ قدم کڻي آ، نو نو قدم پوئتي هٽي ها. زينب جا مڪاڻي آ، جڏهن مهل بدمعاش وڌيا علي جي ڌيءُ قدم روڪي چوڌاري ڏٺو آ. سجاد فرمائي ٿو اما اڄ ڪنهن کي ٿي ڳولي؟ روئي چئي ٿي نجف کان بابي کي سڏيو اٿم. 21 جي رات بابي واعدو ڪيو، زينب سڏجان مان ايندم. 5 منٽ نه گذريا، زينب سڏ ڪري چئي ٿي، هل سجاد ڏس بابو اچي ويو آ. علي امير معجزي سان آيو، امام فرمائي ٿو، سجاد ڪيئن ٿي گذري؟ بابا منهنجو خير آ تنهنجي ڌيئن به سلامت رهن پردي جي لحاظ کان. اڇا سجاد جلدي ڪر سڪينه کي سڏ ڪر. سڪينه قريب آئي، منهنجو امام فرمائي ٿو، ڌيء ڏاڏي کي سلام نه ڪندينء؟ ٻئي هٿ مٿي ڪري چئي ٿي، آء نجف جا بادشاهه ڏاڏا ڪربلا جي غريب جو سلام. اهي الفاظ چئي سڪينه گردن جهڪائي. علي فرمائي ٿو، ڌيء ناراض آ؟ روئي چئي ٿي، ڏاڏا ناراض ناهيان، اڄ سمجهو ٿم ڌيئون آخر ڌيئون هونديون آهن. سڪينه ڪيئن سمجهئي، ڏاڏا منهنجي پڦي بازار ۾ سڄي نجف ڇڏي هليو وئين، او ڪربلا ۾ سڏيندي رهي مانء، ڏاڏا منهنجو بابو ٿو پسي. علي فرمائي ٿو، ڌيء ناراض نه ٿي منهنجي قريب. سڪينه قريب آئي، علي فرمائي ٿو، منهنجي قميص جا بٽڻ کول. جيئن جو بٽڻ کوليئي روئي چئي ٿي، بابا گلي تي نشان ڇا جو اٿئي؟ علي فرمائي ٿو، تون ڇا سمجهو مان نه آيو هوندم؟ سڪينه تون پري کان ڊوهيون پئي ڏين، ليڪن حسين جي گل تي منهنجو گلو هو. پهريان پهريان مان علي ڪٺو، پوء تنهنجو.